کیوں کر ݙتو وے؟ تساں تاں ذہین، فطین، صاحب اللسان اور صاحب زبان، قرآن تہاݙی زبان، لیکن ایندے باوجود بھی تساں دیر کیوں کر ݙتی ہے؟ اتنا وقت لا ݙتے وے صرف سورۃ بقرہ دے اتے۔ ابن عمر نے فرمایا، یار اساں قرآن نبی سئیں کنوں ایویں کائنا پڑھدے ہاسے جیویں لوگ پڑھدن۔ اساں تاں پہلے جتنا سبق گھنوں ہا اتنے تک اساں اڳلا سبق نہ گھندے ہاسے جب تک پہلے تے عمل نہ تھی ویندا ہا۔ جیڑھے ویلے قرآن دی آیت اتری ہے، قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذلک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ نعرہ تکبیر، عظمت قرآن، شان قرآن، مقام قرآن، نعرہ تکبیر۔ ایویں تساں نعرہ لاتا تاں عمران نہیں ویندا۔ ہاں سئیں، تھکے تساں ہی ٻیٹھے ہو، اساں ہی۔ بہرحال چینی ݙیکھو کتھاں ونڄ کھڑی، اے ووٹ تہاݙے دی صدقے تے برکت نال اے سارا کم تھیا۔ ہݨ پچھتیندے آپ ودو، اساں تاں مولوی پٹ پٹ تھکے سے، وت قرآن والے کوں ووٹ ݙیو، اساں تہاݙے خیر خواہ ہیں، الحمدللہ ایسی ڳالھ کوئی نہیں۔ ہک مولوی وی کوئی نہیں ایجھا، مدنی صاحب گواہ، اے میرا سٹیج تے علماء طبقہ ٻیٹھے، پچھو انہاں کنوں، ایں ٹل لا ݙتے، پورا زور لا ݙتے جو کوئی کرپشن مولوی تے ثابت تھیوے تے ݙاڑھی پڳڑی بدنام کر چھوڑاں، مدرسے دے اتے کرپشن دا الزام لڳ ونڄے، لیکن خدا دی قسم ہے، ہک مولوی دے اتے وی اوں کرپشن دا الزام نی لا سڳیا۔ باقی جیڑھے ساݙے پلیٹ فارم، ایہے جیڑھے انہیں دے اتے او ڈھکے مارے پن تے او کرپشن اچ مبتلا ملک کوں چھوڑ کے نس تے فرار تھی ڳئے۔ مولوی اڄ وی تہاݙے مدرسے دی خدمت کریندا پئے، قیامت تک کریندا رہ ویسی۔ اساں دیانتدار ہیں، الحمدللہ۔ تو ڳالھ اے کریندا پیاں جو غصہ میاں، نبی سئیں آپ نے فرمایا، لا تغضب ولک الجنۃ، میاں غصہ نہ کیتا کر، ول توں جنت وچ چلیا ویسی سہولت دے نال۔ اے حضرت معاویہ دی وفات دا ایہو مہینہ ہے، 22 رجب۔ حضرت معاویہ بڑے حلیم الطبع آدمی ہن، بڑے ہی صبر والے، ٹھڈے مزاج دے آدمی ہن۔ ہک بندے بھرے مجمع وچ جمعہ دے ݙیہاڑے اٹھی تے آکھ ݙتے، اے بیت المال تیݙے پیو دا ہے؟ ایویں تقسیم کریندے؟ ہݨ آپ انصاف کریندے ہن، لیکن ایندے باوجود وی اوں غلط ڳالھ جو کیتی ہے۔ حضرت معاویہ کوں غصہ آ ڳئے، فوراً گھر چلے ڳئے۔ ولا تھوڑی دیر دے بعد ول آئے، ولا آپ نے بیان شروع کیتے، خطبہ شروع کیتے۔ لوکیں آکھیا سئیں کیݙے ڳیا؟ فرمایا، ایں بندے جو ایسی ڳالھ کیتی، میکوں طبیعت وچ غصہ آ ڳیا۔ تے نبی سئیں فرمایا، جیڑھے ویلے غصہ آوے، حالت تبدیل کر ݙیو، یا وضو چا کرو، ول وی اگر غصہ نہ تھیوے، ول غسل چا کرو۔ ایندے حالت تبدیل کرݨ نال او پہلی غصے دی حالت ختم تھی ویندی ہے۔ میں ڳیاں غسل کر تے آیاں، تازہ ݙاڑھی کنوں پاݨی ٹپکدا کھڑا ہا۔ آپ نے فرمایا، میں نبی سئیں دی سنت تے عمل کیتے، میں ایندی غصے والی چیز کوں برداشت کر تے اللہ دی رضا دی خاطر معاف کر چھوڑیا۔ میاں، اے برداشت، قرآن ہی چیز دی، صبر دی تلقین کیتی۔ اڄ ایہا چیز کوئی نہیں، بھرا بھرا دا نہیں رہ ڳیا۔ رستے چھوڑ ݙتن سے، شادیاں غمیاں چھوڑ ݙتن سے، آ ونڄ ختم تھی ڳئن، الا ٻول ختم تھی ڳئن۔ مصیبت ایہہ ہے، قرآن جیڑھا سبق ݙیندے، میں اوہو ݙسیندا ٻیٹھاں۔ نبی سئیں آپ کتنی برداشت کیتی ہے، پڑھ سیرت نبی سئیں دی۔ مکہ فتح تھی ڳئے، لوگ لکدے بھڄدے ودن جو اڄ ساݙا تکہ بوٹی تھی ویسے۔ بلال دا ظلم انہیں کوں یاد ہے، خباب دے چابک انہیں کوں یاد ہن، اور پتھر اساں مارے، اے انہیں کوں یاد ہن، اساں انہیں کوں طعنے ݙتے، ساحر، کذاب، مجنون، شاعر، سب کجھ آکھیوسے، انہیں کوں بھڄایوسے، مکے کنوں کڈھیوسے، وطن کنوں بے وطن، امن کنوں بے امن، چمن کنوں بے چمن، او ہجرت کر کے نکل ڳئے، ول ہݨ آ ڳئن۔ اڄ اساݙے کول سارے بدلے گھنسن، لکے چھپے پئے ہوون، پر نبی سئیں رحمت والے نبی آپ نے اعلان فرما ݙتے، ونڄو آکھ ݙیو، اوئے بھڄو دھرکو نہ، میں محمد اعلان کریندا پیاں۔ اڄ اوہو اعلان جیڑھا میرے بھرا یوسف علیہ السلام نے اپݨے بھراویں واسطے کیتا ہئی، میں وی آہدا پیاں، لا تثریب علیکم الیوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ اچی بلند آواز نال۔ نبی سئیں جیڑھے ویلے اعلان کیتے، تے آپ دے اخلاق کنوں متاثر تھی تے 2000 بندہ یکدم اے پیا کلمہ پڑھ کے محمد دا غلام بݨ ڳئے۔ اللہ دا بندہ، اخلاق بڑی قیمتی چیز ہے۔ قیامت دے ݙیہاڑے سب کنوں زیادہ وزن وی اخلاق والی نیکی دا ہوسے۔ ہک صحابی پچھدا ٻیٹھے، یا رسول اللہ، ساݙے محلے دے اندر عورت راہندی ہے، نماز روزہ ݙاڈھا کریندی ہے، صائمۃ النہار قائمۃ اللیل، رات کوں کھڑ تے تہجداں پڑھدی ہے، نفلاں پڑھدی ہے، ݙینہہ کوں ساری ݙینہہ کوں روزہ رکھیندی ہے، نفلی روزے ہمیشہ، پر ہے بد اخلاق۔ نبی سئیں فرمایا، جہنمی ہے، اے کیوں میری امت نال بد اخلاقی کریندی ہے؟ ٻئے صحابی آکھیا سے، ساݙے محلے دے اندر عورت ہے، نماز روزہ تاں واجبی کریندی ہے، لیکن اوندے اخلاق بڑے ہوندن۔ سئیں فرمائے، جنت دی وارث ہے۔ اخلاق نبی سئیں دی اے صفت اللہ سئیں علیحدہ ذکر فرمائی ہے، اور قسم چا کے فرمایا رب نے، والقلم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمۃ ربک بمجنون، وان لک لاجرا غیر ممنون، وانک لعلی خلق عظیم۔ نبی سئیں بڑے اخلاق دے مالک۔ ہک بندہ مسجد وچ پیشاب کریندا ٻیٹھے، بدوی ہا، دیہاتی ہا۔ او صحابہ اٹھن جو اینکوں روکو، اینکوں بیت الخلاء لیٹرین ہے، کیا تیکوں پتہ کائنی؟ ڄٹ آ، بدو آ، توں کتھوں آ ڳئیں، پتہ نہیں کون ہے، تیکوں اتنا پتہ ہی کوئی نہیں۔ نبی فرمایا، ٻہہ ونڄو، تہاکوں کئیں آکھیا؟ میں آپے ایندے نال نبڑساں۔ جیڑھے ویلے فارغ تھی ڳئے، آپ نے سݙے۔ ولا او بندہ خود اکھیندے، خدا دی قسم ہے، واللہ ما ضربنی وما قہرنی وما شتمنی، نہ میکوں نبی سئیں مندا کڈھے، نہ میکوں آپ نے کوئی چاٹ ماری ہے، نہ آپ غصے تھین۔ آپ نے فرمایا، ہذہ المساجد بنیت لذکر اللہ، وے اللہ دا بندہ، اے اللہ دا گھر ہے، عبادت واسطے بݨے، اے پیشاب دی جاہ کوئی نہیں۔ آپ نے جو اخلاق نال سمجھائے، ول اونکوں آپ نے پچھے کہ میاں کیویں آیا ہاویں؟ آکھے جی میں تاں مال گھنݨ واسطے آیا ہم، میکوں پتہ لڳا جو ونڈیندے ٻیٹھن، میں گھنݨ واسطے آیا۔ نبی سئیں اونکوں مال ݙے تے رخصت کیتے، ولا جو ولے تے کلہا نہیں آیا، 300 بندہ قبیلے دا گھن تے نبی سئیں دا کلمہ پڑھ تے غلام بݨیا کھڑے۔ اخلاق نال تاں مدینہ فتح تھئے، اخلاق نال دلی فتح تھئے۔ تلوار نال بندے ذبح تھی ویندن، اخلاق نال بندے دا دل فتح تھی ویندے۔ ایں واسطے اللہ سئیں قرآن اچ ایہا ذکر فرما ݙتی ہے نبی سئیں دی صفت، وانک لعلی خلق عظیم۔ آپ بڑے اخلاق عظیم دے مالک ہن۔ کافر تلوار چائی کھڑے تے پچھدا کھڑے، من یمنعک منی، من یحفظک منی یا محمد، او محمد آ، میݙے وار کنوں، میݙی تلوار کنوں اڄ تیکوں کون بچیسے؟ نبی سئیں کوئی خوشامد نہیں کیتی، بلکہ فرمائے نے، توں پچھدا کھڑیں جو میکوں کون بچیسے؟ میکوں بچاوݨ والا اللہ۔ کون بچاوݨ والا؟ فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ ول جیڑھے ویلے آپ نے ایہا ڳل فرمائی ہے، اوندے ہتھ کنوں تلوار ڈھٹھی ہے، اللہ دے ناں وچ رعب ہے، دہشت ہے، مٹھاس وی ہے، جیڑھے انداز نال توں گھنسیں۔ اڄ اساں اللہ دی قدر نہیں کیتی۔ اس خدا کنوں نسے ݙردے، تھاݨیدار کنوں، زمیندار کنوں، دنیا دار کنوں، مالدار کنوں، چودھری کنوں، وقت دے عہدیدار کنوں۔ خدا کنوں ݙر، کہیں دا ݙر دل اچ نہ۔ من کان للہ کان اللہ لہ، جیڑھا اللہ دا بݨ ویسے، اللہ دی ہر مخلوق اوندی بݨ ویسے۔ ہک وقت ہا بادشاہ ظلم کریندا ٻیٹھا، ڳل مکیندا پیاں، میکوں پتہ ہے ہر عالم دا حق ہے۔ اوں ہک عالم کوں حق آکھݨ دی پاداش وچ اونکوں گرفتار کرایوس۔ اوں آکھیا، ہݨ میں ایندا، اے میݙے سامݨے اے ڳالھ کریندے، کیونکہ اوندے ملک اچ فحاشی پھیلدی پئی ہئی، تے پچھے اونکوں گرفتار کرا کے ݙیو، جی توں اے میݙے خلاف تقریر کیتی ہئی، بیان کیتی، پراݨی ڳالھ ہے۔ تے اوں نے غصے وچ آ کے اوں عالم کوں ٻدھوا تے، رسے نال جکڑوا تے، میدان اچ سٹ ݙتے تے بکھے شیر کوں چھوڑ ݙتے جو ایندا تکہ بوٹی کرے تے ختم کر چھوڑے، اونکوں کھا ونڄے۔ لیکن لوگ تماشا ݙیکھݨ والے ہن، دنیا کٹھی ہئی۔ او بزرگ ہا، نیک ہا، اللہ والا، اوندے دل دے اندر صرف اللہ دا ݙر ہا۔ او شیر جیڑھا انسان دا دشمن درندہ، ونڄ تے اوندے پیر چٹݨ کھڑ ڳئے۔ پیر چٹیندا کھڑے۔ کجھ دیر دے بعد جیڑھے ویلے بادشاہ ݙٹھے، دنیا ݙٹھے، پچھے اوں بادشاہ معافی منگی ہے، رہا کر ݙتس تے ول او چلے ڳئے۔ لوگ حیران تھی ڳئے۔ تے پچھݨ لڳے، حضرت، تہاکوں ہوں ویلے کوئی خوف نہ آیا؟ درندہ ہے، انسان دا دشمن۔ تے آپ نے فرمایا، میاں، میکوں اے پاسے خیال ہی کائنا، توجہ کائنا ہئی، میں تاں اے سوچیندا پیا ہم، یار، اے شیر جیڑھا ہے، جانور ہے، اور اے لعاب نال میݙے پیر چٹیندا کھڑے، پتہ نہیں اے میݙے پیر پاک ہی ہن یا کائنا، پلیت رہسن، ولا اینکوں دھووݨا پمسے۔ میں تاں ہیں مسئلے دے فکر اچ ہم، میکوں ایندا کوئی خطرہ خوف کائنا، میݙے دل دے اندر صرف اللہ دا ݙر۔ جیندے دل، من کان للہ کان اللہ لہ۔ حضرت سفینہ دا واقعہ نہیں سݨیا؟ او صحابی ہے، صحابی دا کتنا رتبہ تے مقام ہوندے۔ جیڑھا جنگل اچ بھٹک ڳئے، رستہ قافلے کنوں بچھڑ ڳئے، رات the time ہے، پتہ لڳے جو شیر امدا پئے کھاوݨ دی نیت تے ارادے دے نال، تے آپ بھنے نہیں، جھکے نہیں۔ اساݙا تاں حال ہے جو رات کوں رسی کالی پئی ہووے تے نانگ سمجھ تے بھڄ ویندوں، تے گھر ونڄ ݙسیندوں جو اڄ خدا بچائے نانگ پیا ہا رستے دے اندر، حالانکہ ہئی تاں رسی۔ تے او حقیقت دے سامݨے کھڑے، بھڳا نہیں، دھکا نہیں، دوڑ نہیں لاتی، ڈٹ کے کھڑ ڳئے تے نال اونکوں خطاب کیتے جو بل او اما تستحیی من غلام محمد یابن الہرہ، اے ٻلی دا پترا، کیݙے پیا ویندیں؟ تیکوں نبی دے غلام کنوں حیا نہیں آندا؟ اگر توں جنگل دا بادشاہ ہیں تاں میں وی نبی سچے دا غلام ہاں۔ تیکوں اپݨی طاقت تے ناز ہے، میکوں محمد دی صداقت تے ناز ہے۔ اوہو شیر جیڑھا کھاوݨ دے ارادے نال آندا پیا ہا، آ تے قریب آ تے وجود کوں مس کر تے اشارہ کریندے جو میݙی کنڈ دے اتے سوار تھی ونڄ، تیکوں مدینے دا رستہ لا چھوڑاں۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے۔ اللہ ساکوں عمل دی توفیق ݙیوے۔ میں نسخہ ٻیا وی ݙساوݨا ہئی، میں ہیں اتے مکیندا پیاں جو حضرات the time ہے، ایندا میں بڑا احساس کریندا ہونداں۔ اللہ پاک اساکوں جو آکھیا ڳئے سݨیا ڳئے عمل دی توفیق نصیب فرماوے۔ اقول قولی ھذا واستغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔